بسم الله الرحمن الرحيم. الفيديو الثالث راح نتعرف على طريقة عمل النابض الحلزوني spiral spring. procedure طريقة العمل calculate or divide into parts، يعني راح يقسم عندنا حسابات إلى قسمين، طريقة العمل إلى قسمين. part A شنو راح نحسب calculate the spring constant K، يعني شنو راح نحسب ثابت الكي، ثابت المرونة elastic constant. B calculate the acceleration، حساب التعجيل الأرضي. أول شي راح نحسب الثابت K. عندنا هذا النابض الحلزوني، هذا في حالة اتزان قبل لا أضيف عليه أوزان. هنا ضفت عليه وزن واحد صار قيمته X، ضفت عليه وزنين صار 2X. يعني هسه هنا إذا أريد أحسب بالبداية راح أحسب الإكس نوت، طول النابض في حالة اتزان. هنا بشكل أوضح راح أحسبه. شلون أحسب الإكس نوت؟ من بداية النابض إلى نهاية النابض راح أحسبه بمن أقيسه بالمسطرة، راح يطلع لنا إكس نوت النابض في حالة اتزان. عندما أسلط عليه قوة شنو راح يصير عليه؟ راح يصير إكس، قيمته إكس. مثلا قوة كتلة قيمتها 20 غرام، إذا سلطت عليه ضعفها 40 مثلا، شنو راح يصير؟ راح يصير 2X. أسلط بعد عليه 60 80 وهكذا. لازم قيم الكتلة لازم تكون متساوية، يعني 10 20 30 40 أو 20 40 60 أو 100 150 200. إذا ما قدرت أحسب القيمة هنا ما بين لي، أزيد الأثقال، أسويها 100 150 200 250 وهكذا. قلنا بالبداية نحسب طول النابض وهو في حالة اتزان، من بداية النابض إلى نهاية النابض راح استخرج الإكس نوت. تالي أسلط عليه قوة اللي حاط له ماس قيمتها 20 غرام. شنو أحسب؟ أحسب الإكس موجب إكس، أضيف بعد قوة تصير 30 وأحسب أقيسه من بداية للنهاية. شنو راح ألاحظ؟ راح ألاحظ استطالة إكس. كل ما أزيد القوة تزداد الإزاحة. شنو قلنا بالبداية؟ قانون هوك تناسب طردي، كلما زادت القوة زادت الإزاحة، كلما قلت القوة قلت الإزاحة. هنا عندنا بالجدول راح نحط مجموعة كتل. عندنا هنا كتلة 20 غرام 30 غرام 40 غرام 50 غرام، قاعد تلاحظوها قيم متساوية. هسه هنا ضفت 10 أنا فقط. هاي ال10 الأولى اللي هي وزن الحامل، يعني مثلا وزن الحامل 10 غرام، أضيف 10 يصير 20. هنا وزن الحامل 10 أضيف 20 يصير 30. هنا وزن الحامل 10 أضيف 30 يصير 40 وهكذا. موجب إكس هي مقدار الاستطالة. يعني شنو قلنا؟ كل ما أضيف 20 راح يستطال، أضيف 10 بعد راح يستطال. يعني هنا ضيف بعد 10 يصير 40 راح يستطال، وأقيس بالمسطرة طول ما النابض. كل ما أضيف أحسب قيمة موجب إكس. هنا سالب إكس معناتها النقصان، يعني كل ما أحذف كتلة معينة، مثلا حذفت هنا 10 راح أكتبه هنا، حذفت 20 يطلع لي إكس ماينس، حذفت 10 هنا نفس الشيء. يعني هنا زيدت 10 هنا ايش راح أسوي؟ راح أنقص 10 حتى شنو أطلع الإكس أفريج. إكس أفريج شو يساوي لنا؟ موجب إكس زائد ماينس إكس تقسيم 2 راح يطلع لنا إكس أفريج. الدلتا إكس يساوي إكس أفريج اللي هو هذا ناقص إكس نوت. الإكس نوت طلعناه بالبداية، قلنا طول النابض وهو في حالة اتزان، يعني بدون أي وزن أحسبه بالمسطرة من بداية للنهاية بدون أي وزن يطلع لنا إكس نوت. يعني راح يستخرج دلتا إكس أفريج ناقص إكس نوت طول النابض في حالة اتزان. شنو راح يستخرج من هذا؟ إحنا شنو نريد؟ الغرض من البارت A حساب قيمة الكي، الثابت كي. ثابت كي شنو يساوي لنا؟
جي اللي هو التعجيل تقسيم السلوب 1. الجي التعجيل الأرضي يعني اللي احنا نعرفه 980 سنتيمتر على سكند تربيع، تقسيم السلوب هسه احنا راح نستخرجه من هذا الجدول من طريقة العمل. شلون راح نستخرج السلوب اللي أخذناه تجربة البندول البسيط بين محور X ومحور Y؟ هسه راح نرسم السلوب. هذا محور Y، هذا محور X. شنو قلنا هنا؟ نحط قيمة الام لود هنا 20 30 40. هنا قيمة الدلتا اكس الطول هنا دلتا ام. هذا السلوب مالتنا الميل هنا دلتا اكس على دلتا ام. هاي نعرف شلون رسمه، أخذناه بالتجربة الأولى وهكذا. نقول سلوب 1 يساوي شنو قانون السلوب؟ y2 ناقص y1 على x2 ناقص x1. سلوب 1 يساوي دلتا اكس على دلتا ام. وبهذا راح تطلع لنا هنا قيمة. القيمة وين راح أعوضها؟ راح أعوضها بقانون الكي ثابت. شنو قلنا؟ 980 تقسيم سلوب 1. وبهذا حصلنا على قيمة الثابت كي وهو المطلوب. هسه راح أشوفكم فيديو شوف طريقة عمل تجربة سبرينج. Constant of a helical spring by plotting a graph between load and extension. Materials required: rigid stand, meter scale, helical spring, 50 grams weight hanger, 50 grams weights. Procedure: take the helical spring and fix it on the rigid stand. Hang a 50 grams weight hanger at the end of the spring. Now, the spring extends and the pointer moves downward. Note the reading that the pointer tip points on the meter scale. Record the reading on the scale in a tabular column as the scale reading for dead load. Now, take a 50 grams slotted weight and put it gently on the weight hanger. Then the pointer moves downward. Note the reading on the scale. Record the mass, load and the pointer reading in the tabular column. Again, place another 50 grams weight on the weight hanger. The spring elongates further and thus the pointer moves again in downward direction. Note the scale readings and record the observations in the tabular column. We can repeat the experiment by adding another 3 50-gram weights. Record the corresponding scale readings on the tabular column. Now, slowly remove one weight from the weight hanger. It is seen that the pointer moves upward. Note the reading on the scale and record it in the tabular column. Remove another weight. The pointer moves upward. Note the corresponding scale reading. Record the scale reading in the tabular column. Then remove another 50 grams weight from the weight hanger. The pointer moves upward again. Note the reading on the scale. Repeat the experiment by removing the remaining 2 50-gram weights.
Note the reading on the meter scale each time. From the observed scale readings, we can calculate the extension produced by the spring from each load and thus the value of spring constant. The mean value of spring constant is then calculated as 35 Newton per meter. We can now plot a graph with load along x-axis and extension along y-axis. It is found to be a straight line. The slope of the graph gives the value 35 Newton per meter, which is the spring constant of the spring. By calculation and from the graph, the spring constant of the given spring can be determined. لهنا ننتهي البارت A.